بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت النبی صلی اللہ علیہ وسلم فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیم وحافظا وقائدا وناصرا ودلیلا وآئنا حتی تسکنہ ارزقا طوعا وتمتعہ فیہا طویلا یا کاشف الکرب عن وجہ الحسین اکشف کربی وکروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ السلام مالک خالق صفی ازا قبول فرما الہی آمین۔ ڈاکٹر صاحب دی عظیم محنت منظور قبول فرما، پورے خاندان نال انہاں نوں آباد تے شاد فرما، جڑے حاضر بیٹھے میرا مالک تمام دعاواں قبول فرما، سارے مرحومین دے درجات بلند فرما، اور انہاں ساریاں دعاواں تو اہم ترین دعا میرا کریم اللہ امام زمانہ دا جلدی ظہور فرما، عزت معصوم تے صلوات اونچی آواز میں پڑھو۔ مجلس دی ابتدا ہے، ہمت کرو صلوات اونچی آواز میں پڑھو۔ بہت شکر گزار، بہت ممنون ڈاکٹر صاحب نے اتنی محبت بھرے الفاظ نال عزت دار دا یہ شیوا ہوندا ہے تے مالک انہاں دے بخت اقبال سلامت رکھے تے ایدے وچ کوئی دو رائے نہیں، ہر کسی نوں علم ہے جتنے ہی ذاکرین سلسلہ انہاں دا چلتا پیا الحمدللہ وہ بالکل بانی سمجھ کے اپنے آپ نوں انہاں دی محبتاں یقیناً اتنی ہیں یہ ڈیزرو کر دیں، مالک سلامت رکھے۔ تو آج دی بسم اللہ ان لفظوں تو کہ اتنی تو آفتاب میں بھی روشنی نہیں، بابا ڈاکٹر صاحب جڑا مرکز ہے روشنی دا، بعض دفعہ شہر بڑا گہرائی ہے بڑے عجیب ٹریک تے وہ سفر شروع کر رہے ہیں کہ فکر تے بندہ مجبور ہوتا ہے کہ یار سورج تاں سائنس ہوئے مشاہدہ ہوئے ہر چیز آتی ہے کہ سورج روشنی دا منبع ہے، لیکن میں سطر کے پڑھی ہے تو بات وہ دی دلیل میں پیش کرنی ہے کہ اتنی تو آفتاب میں بھی روشنی نہیں جتنا اجالا آج ہے نام حسین سے۔ اتنی سبحان بہت پر لطف معرفت برا ماحول ہے، اتنی تو جی بسم اللہ اس کو بھی یہ سروت اس در سے ملی ہے، ہر عباس کے جلووں سے روشن ہے زمانہ، ہر دید کا مرکز تو حسین مالک سلامت رکھے۔ بڑی ادبی شخصیت ہیں جعفری صاحب، ناظم ممبر بھی اور ادب نالی واسطے نندا علی دن اوکر ہوندے ہی ادیب ہیں، تو چلو انہاں اشعار او پڑھیں جہد وچ سرکار وفا دا ذکر بھی ہے تے سرکار امام حسین دا بھی، تو دو مصرے میرے ذہن وچ بھی ایسے گونجدے پئے کہ وچ علمہ والے دا ذکر بھی امام حسین دا ذکر بھی، سخی کے حکم کو حکم خدا سمجھتا تھا، بڑے منفرد دو مصرن جڑے ہم سفر پڑھے بیٹھے ہو ابتدا مجلس پیچھے نہ راسو، اطاعت اولی الامر دا ایک نمونہ ایک ہسٹری دا ورکہ قبلہ میں کھول رہا
پتہ نہیں کتنی دعا دلوں چوں نکل سی، سخی کے حکم کو، یعنی اپنے وقت کے اولے الامر کے حکم کو کون کیا سمجھ رہا ہے؟ سخی کے حکم کو حکم خدا سمجھتا تھا، وگرنہ لاکھوں کو عباس کیا سمجھتا تھا؟ الحمدللہ ایک مشن ہے، ایک مظلوم دی حمایت عظیم مشن ہے، یہ نہ کسی نو وکھاون واسطے یہ پھڑی وچدی ہے تے نہ کہندے اتنے اپنا عقیدہ مسلط کرن واسطے، کیونکہ جڑی چیز ایک الحمدللہ انہاں بریکیاں نو جڑے معرفتی کے منزل تے بیٹھے ہوندے وہ سمجھ دین، وہ گواہی دین دین اللہ جڑی چیز نو زندہ رکھنا چاہے وقت چاہتا ہے کہ او دی یاد منی دی رہے، بہت بڑی بات ہے۔ پرانے نوکر دے چلو کوئی میسج تا جی بسم اللہ تساں پڑھو چا تساں پڑھو چا ہاں ہاں ایک کوئی شیعہ دی معتبری ہے نہیں جو کوئی سمجھے کہ اساں وچ رکاوٹ پیسوں کہ اے ذکر لوگ ڈر ویسن، اے ذکر رک ویسی، اے ذکر نہ ہو سی، راکٹ مرمات ہے کہ جڑے جڑے چاندے نا ہسٹریاں بھریاں پیاں بڑے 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 فنے خان جنہاں دی دنیا تے تک نہیں پوندی، جنہاں نو اپنی فوجاں دا مان آئی، اپنی طاقت دا مان آئی، تو آدھن اے ذکر نہ ہو سی، اللہ کہے تو نہ ہو سے۔ ذکر تھیندا رہے، ذکر تھیندا پے، ذکر تھیندا مالک تھونو عذر دے وے، مالک نہ پورے اہل علاقہ نو ایک ایک لمحے دا بہت بڑا عذر، ہر کدی ڈپٹی سونی نبھ رہی ہے، دریاں بچھاون والوں تو لے کے ساؤنڈ کیمرے تک، بانی تک، اساں فقیراں تک ڈپٹی ہے، جاری ہے۔ اگر عمر کرو تو قصیدہ بھی اسے کیفیت دا کہ موضوع حسین ہوئے تے پڑھن والا عباس ہوئے، اور بابا الواحد دا صدقہ اپنی اپنی ایسے موضوعات ویسے تو انج بھی منگن دی لطفی یا مسلح تے یا شبیر دی مجلس سے اپنی اپنی دعاواں بات کچھ موضوع وہ تو ہوندہ ہی ڈاکٹر صاحب وہ ہوندہ ہی دعاواں واسطے علمہ والے دا موضوع باب الوائز یہ تو پنے کرو مالک تو صحت و سلامتی عطا فرماوے۔ میرے ایک چھوٹے بھائی وہ تکلیف ہے مالک علی حسین شفا عطا فرماوے۔ تو انہوں ڈیرے تھے ویدہ تو بہن رہے لیکن انہوں نے سے بھئی مجلس تے جنہوں بے ونجن تو میری اپنی یہ روٹین ہے، اپنی سالانہ صفحہ ذاتے جنہوں میں بے ونجن تو پھر پورا ذکر کر کے یہ بھی ایک بڑا عمل ہے۔ مالک انہوں عذر دے وے 8
جی جی بسم اللہ 8 ذی الحج حاجی کعبے ال آ رہے ہیں تے کعبے دا وارث کعبہ نو سلام کر رہے ہیں. بڑا منفرد یہ موضوع ہے. انہاں دنوں میں تلاوت کر رہا تو امام حسین آکے غازی کربلا دی تیاری کرنی ہے. علمہ والا پہ آدھے بادشاہ ہن اس نقطے نو جتنا کولوں سمجھے سو اتنا قصیدے دا مزہ سی. علمہ والا پہ آدھے بادشاہ تھوڑا حکم اس تو دوسری بات ہی کوئی نہیں لیکن اگر تھوڑی جہی مہلت تے ہو تو انہاں حاجیاں نو میں تھوڑا قصیدہ نہ چاہ سنا. کیا خوبصورت کیفیت ہے. اللہ بسم اللہ. مالک ہمیشہ بخت سلامت رکھا. ذاکری دنیا دا بڑا نفیس تے خوبصورت نا زندگی انہیں ڈاکٹر صاحب میں 15-20 منٹ منگے میں تو دے چھوڑیں تو سہیں 15-20 منٹ زیادہ نہیں. میں نے 20 منٹ انہاں اپنے وعدے تو تھوڑا لیٹ اٹھائے یقیناً تو بھی نال اٹھی کے ہاں ساکو بانی بھی ڈکلیئر کیتا نے مالے خیر کرے سی انشاءاللہ. بابا اساں دعاں دا تا فکر کرو ہی نہ نہیں بس یہ ترتیب سونی بن گئی. ہون تھوڑی سلوات تو پتہ لگ سی کہ قصیدے نال کے تساں سفر کر دیں. یا علی ادب نال ڈپٹی ہوئے اچھے موتی بندہ نے چھاور کرے مجمع بھی اس معرفت دا اس لیول تے ہوئے. زندگی دراز جڑے میں اور پے دا رکھ ہے تو سا خود الحمدللہ اچھے اچھے اشعار اچھے اچھے ادبی چیزاں تا شیعہ اس درسگاہ دے وچ آ کے سن کے جڑے شہر نہیں بھی ہوندے نا وہ شہری سمجھیں دے ضرور ہیں. عالم دین الحمدللہ تا سرکار کے بلا جڑے میں تے پے دا فرق سمجھ دیو کعبہ میں نہیں کعبہ پہ. اور بات عرب ایچ روٹین آئی جڑا خطبہ پڑھتا ہی نا وہ اپنیاں تعریفاں چوکھیاں کرتا ہے. یہ بڑا تھوڑا میں سمجھنے والا جملہ ہے لیکن غازی آج تھوڑی یہ ترمیم کی تھی. غازی اپنی تعریف دی بجائے بات کی تو شروع کی تھی کعبہ پہ کھڑے ہو کے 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 عظمت یہ سنانی ہے یہ اس کا نوازا ہے یہ اس کا نوازا جو دین کا بانی ہے. آمین. قصیدے دی زمین کے بنی سنانی ہے بانی ہے. قصیدے دی شاعری چاہے بڑا ایک بنیادی چیز ہے. صحیح منظور اکثر کچھ چہرے ایسے بیٹھے جنہاں انہوں لوگوں نے سنا ہے
ਤੇ ਮੈਨੂੰ ਸ਼ਰਫ ਹੈ ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨਾਲ ਬਹੁਤ ਪੜ੍ਹਿਆ, ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਲਈਆਂ। ਸਾਦਾਤ ਮੁਮੀਨ ਜ਼ਮੀਨ ਕਿਬਲਾ ਸੁਨਾਨੀ ਹੈ, ਬਾਨੀ ਹੈ। ਅਗੋਂ ਹਿਸਟਰੀ ਦਾ ਮਿਨਵਾਨ ਜਿਹੜਾ ਅਰਬੀ 'ਚ ਖੁਤਬਾ ਹੈ, ਅਗਰ ਤੁਹਾਨੂੰ ਉਹਦਾ ਤਰਜਮਾ ਮਹਿਸੂਸ ਹੋਵੇ, ਮਜਮੇ 'ਚੋਂ ਇੱਕ ਬੰਦਾ ਆਦਿ ਗਾਜ਼ੀ ਇਹ ਖੁਤਬਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਖਲੋ ਕੇ ਚ ਪੜਿਆ। ਅਲਮਬਾਸ ਕੁਝ ਬੰਦਿਆਂ ਦੇ ਬੋਲਣ ਤੋਂ ਪਤਾ ਲੱਗ ਪੈਂਦਾ ਕਿ ਇਹ ਕਿਹੜੇ ਚੈਨਲ ਤੋਂ ਬੋਲ ਰਹੇ। ਹਾਂ, ਆਮ ਖਤੀਬ ਨੂੰ ਹੀ ਪਤਾ ਚੱਲ ਪੈਂਦਾ ਬਈ ਇਹਦੇ ਅੰਦਰੋਂ ਹਸਦ ਬੋਲ ਰਿਹਾ ਹੈ ਜਾਂ नेक नीति बोल रही है। अगर खतीब हो गई अली का पुत्र भाई इस चुंड वाले थोड़े पीछे वधे हो, असा पुराने नौकरों को मजा नहीं आता। हमवार इवें चुंड गुठा वाली दात ना हो, हमवार और तोड़ता ही जिथे जिथे बैठे हो। अगर मैनू खुतबे दे अल्फाज का तर्जमा तेरी समात नाल टकरावे तो हाथ बधे न रावण। सुनानी है, बानी है, बंदे दा हसद बोला आते जमीन ते खलो के च पड़िया। काबे दी छत जरूरी आई, अली दे पुत्र जलाल वथा ते जवाब केड़ा पेश कीता है। इस घर की भी अजमत का दरियत सब पे हमें है। ओए वाह या अली या वो बंदा हैरान पहले तो आने ठीक है भाई टोकन वाले तो मकसद होता कि मैं खुतबे का टेंपो बर्बाद करा ते उधर जी गिरफ्त है वो खत्म करा। लेकिन जरा डिठस भाई गाजी का तो जलाल पहले तो ही बद गया। लेकिन कुछ बंदे जिद्दी बड़े होंगे आदे गाजी क्या मतलब जड़ा होवे ही अल्लाह का घर ओदी बुलंदी च थारे खानदान का के किरदार। गाजी जड़ी दलील दी जेड़े बंदे पंचायती ज़हन पे बैठे हो ना, जरा दलील का वजन वेखें। इस घर की भी अजमत का दरियत सब पे हमें है। इस घर की भी अजमत का अलामा साहब ये नतीजा खास कर तुसा सब पे हमें है। दीवार में खुद देख लो, दीवार में खुद देख लो, मौजूद निशानी है। मेहरबानी या अली। यार तुम पहुंचे हमेशा दुआवां देंदे हो और मौला दी कसम है कीमती तरीन चीज मोमिन दी मोमिन वास्ते दुआ होती और हमेशा थानू दुआवां देने हैं ते दुआवां वसूल करते हैं। ये वाह वाह भी जड़ी थोड़ी है ना, मैं फकीर तो यकीन करो इस वाह वाह नू ही मैं दुआ समझा हमेशा। सुनानी है जाफरी, सुनानी है दीन का बानी है। दीवार में निशान एक और आता है सारे अपने तारीफा अपने ओले लामरदियां की जा से तंज दा जरा जाविया विखाए बंदे किथों किथों लफ्जां दे तीर चले ने और उन्हें सारे कसीदे हुसैन दे पढ़ी जा से या कोई अपना ही दसे से तू क्या है। लफ्ज जरा कोई आखे ना तू की है या तू क्या है,
ਉਹਦਾ ਜ਼ਖਮ ਤਾਂ ਲੱਗਦਾ ਹੈ ਔਰ ਮਾਸੂਮੀਨ ਦੇ ਫਰਾਮੀਨ ਮੁਤਾਬਿਕ ਜ਼ਬਾਨ ਵਾਲਾ ਜ਼ਖਮ ਉਹ ਗਹਿਰਾ ਹੁੰਦਾ ਹੈ ਜਰਾ ਭਰੇ ਮਜਮੇ 'ਚ ਇਸ ਵਕਤ ਚਲਾਕੀ ਵਿਖਾਈਏ ਨਾ ਇੱਕ ਹੋਰ ਬੰਦੇ ਕਿ ਸਾਰੇ ਜ਼ਿਕਰ ਹੁਸੈਨ ਦੇ ਕੋਈ ਆਪਣਾ ਹੀ ਤੂੰ ਕਿਆ ਹੈ ਬਈ ਵਾਹ ਵਾਹ ਤਾਂ ਸੋਹਣੀ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਉਹ ਪਿਛਲੇ ਬੰਦੇ ਤੱਕ ਕੁਝ ਬੰਦੇ ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਦੀ ਮੰਨ ਕੇ ਰਲ ਹੈ ਕੁਝ ਅਜੇ ਬੈਠੇ ਨੇ ਲੇਕਿਨ ਜਿੱਥੇ ਬੈਠੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਦਿਲਾਂ ਤੇ ਮੇਰਾ ਅਲਫਾਜ਼ ਦਸਤਕ ਉੱਥੇ ਪੰਜ ਕਿਹੜੇ ਸਨ ਸੁਨਾਨੀ ਹੈ ਬਾਨੀ ਹੈ ਨਿਸ਼ਾਨੀ ਹੈ ਜਨਾਬ ਬਲ ਬਲ ਪੁੱਛਸ ਤੂੰ ਕਿਆ ਹੈ ਇਸ ਕਿਆ ਦਾ ਜਵਾਬ ਅਲੀ ਦੇ ਪੁੱਤਰ ਕਿਆ ਦਿੱਤਾ ਹੈ सीबीन का मत भूलो जब सब ये कहते थे सीबीन का मत भूलो देखे मतलब जब सब क्या ये कहते थे कहते थे हमने की रवानी में हमने की रवानी में हैदर की जवानी فلک بالا نبی والی فلک بالا میرا حاجت روا بالا अले دار حیدری इज्जत सैयदात सलवात जी एक कलाम और पंजाबी जुबान का बड़े ज़्यादा अल्फाज विच कुछ कलाम बड़े कमाल उसलूब विच वो शेर दे कलम चुता होने तो सदात मुमनीन मिठा सोना कमली वाला मेराज दे अजीम सफर करके ते वतना ते वाला है बल्कि इन मेरा ख्याल है अगर मार्फत दी जाविये नाल आखां चा कि असली वतना दी सैर करके यार थोड़ी मेहरबानी है असली वतना दी चूंकि कुरान ही लफ्ज़ सैर इस्तेमाल किया है मेराज नू तो मैं इस कलाम विच मैं आखा चाह असली वतना तू सैर करके ते मेरा करीम जमीन ते वल्ला है अच्छा फितरी बात है लगदे लगदियां कोल टुर पैंदे कोई सफर तो वल्ले सुनाओ सफर किवें गुजरा इलाका के जी आई उतों दी केड़ी केड़ी शय मशहूर आई थोड़ा नबी दे प्यारे ही ज़हन बना के माइंड बना के टुरन जो सफर दा हाल पुछो अजे नबी तक ना न पहुंचे जो नबी दी नालैन बोल पई हुण भाई सवाल पैदा होता है कि बोलना ऐसी चीज है बोलो ताकि पहचाने जाओ तो बंदा बोले सी तो पता लग सी कि इदा अप्रोच के इदा लेवल के मैं जो आखे नबी दी नालैन बोल पई तो बस जरा पूछो कि बोली ते बोली के हुण फर्क दा तुसा डॉक्टर साहब डॉक्टर चंगे भले मेरे नफसियात होंदे डॉक्टरी शोभा ऐसा है हुण जींदे जागदे बंदे चुप मन ते नबी दी जुत्ती बोले उन्हां दी मर्जी है जग तू हुण नालैन दे बोलन तू दारैन कुर्बान करा नालैन पई आदी है जग तो मेरा लिया इज़्ज़त पाया जग तो मेरा लिया इज़्ज़त पाया जग तो मेरा लिया इज़्ज़त पाया जग तो मेरा लिया कितनियां? इज़्ज़त पाया मेराज करके मैं अर्शा तो आया
یا بے شک ایک بندہ آدھے جتی ایسی چیز ہے کہ تھائیں لائی ویندی ہے کہ تھائیں پائی ویندی ہے بریکیاں نال جڑے آپ ظفر بن دے ہو سطحی بات عام فہم بات چلو تاں بچہ بھی وہ دیو سوکھا پڑھ پوندے تھوڑے جی عظیم لوگاں میں ایک جملہ آکے تے وقت یعنی تھوڑا جہاں تھوڑا ٹیسٹر لا کے تے وقت شیر پہ پڑھ دا وہ بندہ پہ آتا ہے کیا تو توڑ تک نال گئی ہمیں بھائی پاس ہو گئے ہو اس بندے دی کیفیت رونا لیں اپڑ کے کہ پوچھنا کے چاہتا ہے کہ کتھائیں لتھی آویں یا توڑ تک گئی آویں دیکھ سو میں دو نبی دی جتی پاک جوابی کمال کر کے دیتا ہے اردا جنابی جد باتے جھک گئے اردا جنابی جد باتے جھک گئے ہک جاتے جاتے جبریل رک گئے ہک جاتے جاتے جبریل رک گئے قدمت جو ہمیں کتا کرم سایا قدمت جو ہمیں کتا کرم سایا عرش اولاتے میں مہر لایا جل جل کے یا رسول یا علی یا نبی جذبے نال بولو یار بولو یا علی قرآن دی قسم ہے کچھ باتاں کچھ مصرے وہ ایسے ہوندے ہیں کہ چپ تو چپ دے سلطان نو بھی وہ ایک دفعہ وہ مجبور کرنے میں اے مصرہ وقت اسی انداز دا میں نو پسند ہے سلیمان آدھے اچھا زو مانی جہاں پہلے جملہ وقت شیرے لفظ ایک استعمال ہوندہ پہ ہے دیکھا کتنا مزہ چاہندے ہو سلیمان آدھے اے جڑے باقی احباب اننا اننا پوچھیاں رستے دیاں گلنا تے میں پوچھنی ہے پردے علی عالم عباس لفظ پردہ آئے تھے صرف برقع یا چادر دے مانیت سینس استعمال نہیں ہویا پرائیویسی معرفت راز و نیاز جنا سلیمان آکھے نا انہا پوچھیں رات دیا گلنا میں تو پردے آلیاں پوچھڑیاں نہ لینا دیئے میں نو مزائی تیرے سوال دا ہے جواب دا بھی لطف سارے لے لو کلمہ پڑھ کے لوگ اتنا ماری ہے جنہیں دے وین بلند ہو گئے اے ہوندی ایک کمال مکان دا سونا پرانے لوگاں والا رنگ ذاکر کو منتا نہ کرنی ہے پوما یار رومن واسطے ترلے کرے میری کروڑ مجال ہکا نکتہ سمجھا کہ جنا کہندے اپنے گھر جنازہ پہ ہوں گے افاق جی میں کیا بات ہے جعفری صاحب خوبصورت جملہ جہندے نالین دی اتنی عزت اندھے حسنین دی کتنی عزت اچھا چلو بات میں رخ موڑا نہیں بات ایک جملہ نالین دے حوالے نال میرے کو لئی سارے وصول کرو چاہ مسیب دی وکری جائیں خیرات والے مدہ خان دی موجودگی یہ مسیب دی کیفیت ہے بندہ خود بھی عزادار بن کے تے مالکان دا رخ پیش کرے عالم عباس پتہ نہیں کتنے لوگاں دی کتنی ہے نکل سی اللہ نے عرشاں تے
جیندی نالین لہانا پسند نہ کی تھی کلمہ پڑھا نالا چٹے دی اندی دھی دی چادر کی ملا یہ تو مکان ہے یار یہ تو مکان ہے اور بابا صابر شاہ جی درجات بلندوں نے وہ فرماوے نا یہ توجہ ہے کہ امت نے اتنا ستم کیتے کہ 15-20 سال بعد ہی مستور پہ کے شہر اس قدم رکھے چونکہ اختتام فضائل دا ربیع الاول تے ہوئے میرا دل مسیح بھی ربیع الاول دا ایک درداں دا حصہ ہے تو ایک لفظ سے چی مولا گواہ ہے بعض اوقات کیفیت اتنی بڑھ ویندی ہے کہ مومنہ دا دل ہوندہ ہے کہ اسے لفظ تے اثر ہوندے رہو جوانو عزیزو تے خاص کر بزرگو 15-20 سال بعد ہی چونکہ فطرت ہے مستور نو پیکے شہر نال پیار ہی اتنا ہوندہ ہے کہ پیکیاں گلیاں ادھے دل و دماغ تے نقش ہوندیاں خاص کر تھوڑے جے بزرگ اس گل تے کتنا کلیجہ حلسی وقت سلطان ذاکر پڑھنا کہ 15 نہیں 10 بھی نہیں 5 بھی نہیں 2.5 سال بعد ایک دھی پیکے شہر آئی کھڑی ہے تے پشتی کھڑی ہے سجاد ایک ایڑا شہر ہے شام کا جڑا مورا لائک اس کیفیت دا ہو بھئی مولا تھانو کہیں اور غم اس ایدی سونی مکان مولا گواہ ہے چونکہ بزرگ ذاکرین بھی یہ جملہ آدھے ہیں اور ذاتی مشاہدات اچھ بھی آندھے کہ جتنی آقیدتاں نال سینڈ کل بندہ پننے خاص کر بامی مانگ پین کے پھوڑی بچھاوے مجمع سینڈ کل خیرات پننے بات منتاں ترلان دی لوڑی نہیں پوتی سینڈ خیرات خود نے میری اندھیاں جنا سجاد مولا کھینا پھپھی مدینہ آگئی ہے محترم تو بی بی آکھے نانے دا مدینہ عربی چ باقاعدہ یہ نوع تو کچھ لوگاں سنا اسی کہ بلا کلو صاحب پڑھے باقی پرانے علماء نے پڑھے جنا بی بی پگ دے وارث برادے امام تو جملہ سنے نا پھپھی آگئی منزل آگئی زخمی ہاتھ ودا کے کھڑیا دیئے نانے دا مدینہ میں نو قبول نہ کرے پتہ نہیں کتنی غربت ہے اس جملے چ کوئی محسوس تھا کرے کوئی سمجھے تھا جوانی نصیب ہوئی جوانی دا رومن اوکھ ہے لیکن جوانہ دے بھی اکھاں دا وضو میں دیکھ رہے ہیں عزت ہونے وقت جڑا مرسیہ نانے دی قبر تے آکے پڑھا سی جڑا پورے ملک ایک خیرات ایک زینت بنے ہیں چونکہ جڑا گھر دا وڈا ہوئے نا کوشش کر دے میں چھوٹا دے سامنے روما نہیں ہر بندہ اس جملے تے آئے نہ کرے سی جڑے گھران دے سربراہ بیٹھے ہو وجہ وہ سمجھ سن ڈاکٹر صاحب کہ چھوٹا دے سامنے وڈے کیوں نہیں روندے انہوں نے احساس ہوندے اگر میں روساں تو یہ سارے روساں انہوں نے کون سمجھے سی علی دی تھی تا 13 ضربہ دے بعد کہلے سجاد مولا نو سنبھلے دی رہی کہلے بھرجائیاں نو سنبھلے دی رہی یعنی کھول کے تبھی بھی روئی نہیں سکی تے اے جی ہستی دے اندر بات دکھاں دے سمندر کٹھے ہو گئے ہیں جنہ نانے دی قبر تے پہنچی نا تے جنہ ہے نہیں کی تھی
मां ने पूछया ओ मेरी पुत्रा तू वध वञण वाली थी मैनू सफरनामा सुना उसले कबर ते मत्था मार के आदि बैठी इस्लाम दबा मेरा नी है तेरे दीन तुम्हें रंग लाई इस्लाम दबा इज्जत हो गई यार इज्जत हो गई नौकर किबला घर च कुछ हस्तियां बस वो भी होंदियां जड़ियां पूरे घर दे अखियां दा तारा होंदियां कुरान दी कसम नाने ते आलिया दे अगले वैन च एक बीबी ने ऐसी हस्ती दा नाम चाहे बीबी समझदे आन कि नाने दा उहदे नाल कितना प्यार है ते मेरा उस नाल कितना प्यार है जनाब ज्यादा मातमलात अजा भी नहीं उठा इस्लाम दबानी राजी है तेरे मकसद को रंग लाइया तेरे पुत्र शबीर दी उल्फत विच मैं अपनी नतान मुकाई अमीरी होसी ज्यादा मातमला सदके छोड़ दे माई थाई हाय ताय दे पुत्र शबीर दी उल्फत विच मैं अपनी नतान मुकाई तेरे पुत्र शबीर क्या कर बस राजी रहा है भाई आवाज आंदी है अल्लाह वास्ते आवाज आंदी है ना ना ये तो पुत्रां दे रुखां ते तेरी कबर हलावा पई खांदी है ते धियां ते रोकी मैं सुनसे नाना आदे बचड़ा ज़ैनब कहंदियां थियां अच्छा इन्हां दी गुफ्तगू ओ तेरे मेरे यार कम इल्मी दी वजह तो नहीं होंदी इन्हां च राज होंदा है तेरे मेरे तक लोग पहुंचाउण वास्ते जदा बीबी आखे ना नाना धियां ते रोकी में ते नाने पूछे कहनियां धियां जिन्हां दा मातम हालात नहीं उठा बीबी आखदी नहीं भूलदे जुल्म शकियां दे अपनियां नहीं हिम दर्द शबीर दियां थियां दे एक डाज लुटाया करबल विच दूजी शाम दे विच दफनाई हुण ताक चल यार आयशा आयशा सहन करो